هذه رسالة ليك سيد الرئيس. هذه الأرض هذه ها هو التراب تاعها وراها، هذا التراب هذا راح يولي بيطون. هنايا هذا البيطون هذا لكن الأرض هذه تستاهل بيطون، ديروها بيطون. ربي يعطينا الخير وما حوش يديروا هنا بيطون. هذا منكر يا عباد، هذا منكر. صح، المهم البيطون ما يكون، ما نحوسوش على ذوق على. هذه رسالة ليك سيد الرئيس. هذه الأرض هذه ها هو التراب تاعها وراها، هذا التراب هذا راح يولي بيطون، وحنا رانا ماتوا عليها المجاهدين، هذه ماتوا عليها المجاهدين، ماتوا عليها ناس ودارت، واليوم راها ناس ت proposer فيها للبيطون. حنايا هذا البيطون هذا لكن الأرض هذه تستاهل بيطون، ديروها بيطون. ربي يعطينا الخير وما حوش يديروا هنا بيطون. علاه هذا عوج ولا واش؟ هاو عندنا القمح ليه والله يجيب 200 قنطار، 4 قطارات، وما حوش يديروا هنا بيطون. عليه البخل هذا، علاه يخرجوا ربي عريانين قد ديك سيكم. هذا منكر يا عباد، هذا منكر. يا رئيس تبونا انقذ الفلاحة. شوف لينا، شوف يا رئيس تبونا انقذ الفلاحة. شوف لنا، راح نشوفوا ليك وشوفوا ربي. شوفوا الامن الغذائي هذا راه هو الامن القومي تاع الوطن. درك حنا كي الارض هذه كي راهم نبنيوها منين راح ناكلوا؟ الثوم ثاني نزيدو نشريوها، نجيبوها من الصين، البطاطا نجيبوها من هولندا، نزيدو كلشي نجيبوها. نعم تفوت العمران ومن اللوط كتبوا باللي ارض فلاحية. علاه تكتبها ارض بيطون؟ اكتبها فلاحية ولا اكتبها بيطون. علاه دير بالتحفظ؟ حط لي رجل هذا ورجل ليه، سما انت راح داريني كي اللي كاري الدار اليوم هكذا كنخدموا نقول لك راح. المطلب الاخير للسيد الرئيس والوزير الاول وزير الفلاحة يتداخلوا، نطلبوا منهم يتداخلوا عن قريب، راهي الحالة مش مليحة. ولو كان فات هذه وتفوت بينا عم رانا من بعد نجيو نلقاو مشاكل، نجي نقدموا العقود يقول لك حبس ما عندكمش حق العقود الارض تاعكم داخله العمران، اللي نجيو نقدموا ليها نلقاو العرقله. حنا نطلبوا من السلطات يحلونا المشكل عن قريب. حنا نهضروا على ال poste 3 وال poste 6، هادو راهم من البلدية راهي متغصبه باش تبنيهم، والفلاحه راهي رافضه، والمصالح الكل راهي رافضه، غير البلدية راهي مصممه باه تبني. هادو راهم في بلديه ولاد حمله، كاين ال poste 3 وال poste 6، دائرة عين مليله ولاية ام البواغي. اسم الكريم؟ هامل عبد المجيد. اخويا حنا رانا درنا، حنا بعد كي داروا رانا عارضنا ورانا ماناش راضيين، وراها السمانه هذه اللي فاتت راهم داروا مداولة على جالها، وحنا كنا خشينا معاهم سمعت، وراهي ما فاتتش، واليوم راح يعاودوا مداولة، راح يعاودوا مداولة باش يفوتوها. هذا المطلب تاعي نوجهه رئيس الجمهورية السيد رئيس الجمهورية، وزير الاول، وزير الفلاحة، هذو هما اللي راهم سائلين. أنا مواطن بالوافي عمر، أنا بابا مستثمر فلاحي مستفيد من هذه الأرض الفلاحية من poste 3 poste 6. حنا النداء تاعنا رانا نوجهوه لوزير الفلاحة والوزير الأول والسيد رئيس الجمهورية باه يحمي هذه الأرض الفلاحية. شوف الفلاحة رفضتها، أملاك الدولة رافضينها، هذا الوالي جا هنا حبس فيها قال هذه الأرض هذه حرام نبنيوها. الوالي والي ولاية أم بواقي سمير نفلة، وهو نهار اللي جا نزل هنا قال هذه حرام تبنيوها. حنا ما فهمناش درك، حنا رانا نطالبوا من السيد رئيس الجمهورية ينصفنا ويخدموا لنا عقود الامتياز، ورانا دافعين دواسه وراهم عند رئيس الدائرة هكا، راهي عند رئيس الدائرة راح يدخلونا للتسويه. درك حنا ما فهمناش، واحد يقول لنا انتم راكم فلاحين، وواحد يحوس يقول هذه ارض تاع عمران. لازمنا درك حنا التسوية يتدخل فيها وزير الفلاحة والله يدخل الوزير الاول والله السيد رئيس الجمهورية باش يسوي لنا الوضعية تاعنا. وهذه راهي الارض هذه راهي ارض خصبة وارض ذات جوده عالية، تجيب 50 60 قنطار في الهكتار تاع القمح، راهي كل شيء تزرع، هاي البطاطا هاي الثوم كل شيء تجيبوا الارض هذه. حرام حرام. لا والله حرام. ايه حرام. ايه حرام هذه باه تولي بيطون. كاين الجبل اللي يروحوا يبنيو، كاين وين يبنيو، على واه يبنيو في الارض الفلاحية هذه. الارض هذه رايح حرام باه يبنيو يديروا فيها البيطون، رايح حرام كبير، ما يشتيها لا ربي لا العبد، ما يشتيها لا ربي لا العبد. هذه لازم الارض هذه لازم تبقى فلاحة. احنا كنا احنا زواوله وكنا احنا عايشين منها. إيه؟ انا وعندي 10 قطارات مراسمين هذه تاع الفلاحة هذه، 10 قطارات دخلوها للعمران وبخلوني بالقطره تاع الماء، عندي 20 متر على تاعي باه يعذبوا لي الماء بن هارون، بخلوني به. شكيت البلدية ما كانش، شكيت نتاع الماء ما كانش، لمن راه شكيو غير الاولى الربي والثانية التبون. تبون الرئيس هو اللي يدير لنا المشكل، هو اللي يدير لنا المشكل تاعنا على ربي وعلى العبد. هو اللي يصلح، هو اللي يصلح. خلاص. إيه. هذه إيه والله. هذه هي الوصلة. إيه؟ وصلة توصل للرئيس يكون معني، خاطر ما احنا وصلنا للوالي ورحنا ليه وقال لنا هذا، رحنا ليه خشينا ليه، قال لي قيس الارض هذه راه انا نحاسبه، وعنده فيديو، عندهم داير فيديو باللي قال هدر هكا ولاد حمله ارض فلاحية وما نحب حتى واحد يقيسها. هذه كانت مؤسسة تاع اللحوم، انحلت في 97، فرقوا الاراضي عندها اكثر من 300 قطار، فرقوها للعمال. العمال استفادوا منها، راهم فلالحه اليوم فيها البيار، مشى فيها بن هارون، راهي تخدم، راهي تنتج بالتصوير وبالدليل. بالدليل كم سنة وانتم مستفيدين بحال راكم؟ من 97، 26 سنة. 26 سنة وتنتج بدون عقد امتياز، وحنا طالعينها. وحنا الحاجة اللي ما عندناش عقد الامتياز. عندنا بطاقات الفلاحين، عندنا كلش ندفعوا، عندنا حتى الادلة باللي رانا كل عام ندفعوا القمح. رانا ندفعوا القمح للدوك لل CCLS، عندنا الفاطر تاع الجميع المستثمرين راهم يدفعوا القمح للدوك عاد مستوفي جميع الشروط. هي رانا فلاحين 100% فلاحة. Bien sûr. والسنة واش راكم دايرين فيها الفلاح؟ السنة رانا دايرين البطاطا، دايرين الثوم، دايرين القمح، دايرين الشعير، دايرين كل الخيرات، كل الخيرات راها دوك. حنا واش حتى ونقولوا لا ما عندناش تحقيقات، ما عندناش، نبعثوا لجنة تجينا تشوف واش كاين في الارض. درك الحاضرة، درك حنا قابلين، درك نقبلوا اللجنة ورانا واجدين، وراها المستثمرات هذو 11 ارملة، 11 ارملة يرحم والديك وين تروح؟ عايشين منها. وين تروح 11 ارملة في هذا اللي صار لهذو؟ 5 1 4 مستفيدين ماتوا في المزرعة هذه، كانوا تعبانين، كان اللي مات بلازم، كان اللي قتلته كذا، اليوم راهم خلاو لولادهم، ولادهم هذو كي يروح لهم هذه تروح بيطول، الولاد هذو يا هل ترى تذبح، يهمل ويروح تذبح، ارواح اذبح خير، اذبحهم خير من اللي يبقاو يشوفوا بالعين. وحنا رشينا عليها، راك تشوف رشينا، خلصتنا هذا الفلاحة هذه، خلصتنا حتى ما نشوفوش، وغلبنا كبرنا، نص مات ونص حي، وهذا التراب هذا يستاهل بني، هذا يستاهل بني، هذا وخير من سيكوس، هذا التراب هذا وخير من سيكوس، هذا والله ما يستاهل، هذا خير من سيكوس، هذا يبنيو فيه، هذا يبنيو فيه، هذا والله يستاهل الدنيا، بلاصة تاع الدنيا هاي وين خلاوها، يهربوا منها وجايين لهنا. هذه تاع البلاعة واش بقى لكم؟ توفى في 2008 بيرحمو، خلانا في 5 وانا خدامه فيها. سما ما خلاكم ما حبستوا القراية وبقيتوا في الفلاح. حبسنا واحد لا يقرا، كل حبسنا سما ما قراوش، قريناش. ما يقراو، ما عندهمش، ما يقراو، معولين على الارض هذه مساكين، ياكلوا منها، يبغوا يربشوا فيها باش ياكلوا منها، يعيشوا منها. سما باباك وصاكم استحفظتك على الارض. بابا راه وصانا على الارض تاعنا، قالنا خدموها. خدموها ما تروحوش فيها، اليوم حينحيوها حيديروا لنا بيطون. العقود نخدموا، خدمونا، لازم نمشيو لنا الماء، لازم كلشي. هذه الارض هذه ال poste six هذا قصاوه من الماء معدي عليه، وقصاوه من الماء باه يديروه بيطون. وكاينه مشكل اللي قصاتو العصابة اللي كانت، هي اللي قصات البلاصة هذه من الماء باه تكون البيطون، والماء فات عليها، راح منها ها وصل للغابه وهذه ما تسقاش. السيد بو عبد الله عمار رئيس المجلس المهني المشترك للثوم والبصل لولاية ام البواغي. احنا اليوم بلديه، وخاصة بلديه ولاية ام البواغي، بلديه ولاد حمله، فيها حوالي 1000 هكتار مزروعة للثوم. حنايا هذا المساحة هذه نتاع الفلاحة اللي راهي. اللي راهي مزروعة للثوم، ارض فلاحية بامتياز. المهم حنايا لازمها تبقى للفلاحين اللي راهم قاعدين يستغلوا فيها، لان فيه عائلات اللي راهي من عده سنوات، من نهار اللي كاينين اللي راهم ارامل، فهمتني، لهنا قاعدين يستغلوا في هذه الارض فلاحية بامتياز. حنايا حابين يدخلوها للعمران، ما المهم هذا راه يعني جريمة في حق هذا الارض هذه. ونتمناو السلطات وخاصة رئيس الجمهورية ان يتخذ هذه الاجراءات، لان هناك تلاعب فيما يخص الاراضي الفلاحية وخاصة في بلديه ولاد حمله. وشكرا. انتم اليوم راكم في البلدية هنا، وين راكم درك؟ احنا في البلدية. ها؟ احنا في البلدية. سنة في المداوله. المداوله. واش السنة الحاج؟ راني سنة في المداوله في البلدية. انت من الفلاحين؟ المداوله بلديه. حضرنا احنا المستثمرين الفلاحيين الممثلين تاع المنطقة 3 والمنطقة 6، حضرنا في المداوله، مداولة البلدية ديت ولاد حمله دائرة عين مليله ولاية ام البواقي، وصادقوا الاعضاء رفضوا بلا بالاغلبيه، ولا بالاغلبيه رفضوا بلا باش الاراضي الفلاحية تولي عمرانيه. وصافي دير دركا راهو كيفاش دركا هذه الاراضي بقات فلاحية ما تكونش ان شاء الله، تبقى فلاحية درك تبقى فلاحية، تبقى فلاحية ان شاء الله. الارض الفلاحية هذه باش تتبنى باش تولي عمرانيه، هما ما وافقوش. بارك الله فيك، مشكورين، ونشكروا قناة انترنيوز، نشكروا اعضاء المجلس. اعضاء المجلس نشكروهم بارك الله فيهم، وداروا مبادرة نتاع رجاله نتاع مواقف، وداروا مبادرة باللي يحترموا الارض الفلاحية، ما راحتش الفساد، ما خلاوهاش تروح البيطون. انترنيوز، تفاصيل الخبر.